بھائی جان ایݙے محنت کریندے پن، تساں کوئی سپورٹ نہیں کریندے، کوئی خدا دا خوف ہی کرو۔ اگر کوئی چھوہر دی ویڈیو آوے تاں تساں ݙاڈھا سپورٹ کرے۔ توں ݙسا تاں سہی۔ جوان ویڈیو لڳدے نہیں بݨویندا، آہدے یار توں نہ گھن بس، اساں تیکوں ݙیوݨا نہیں سچا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ دوستو ماشاءاللہ اساں ہیں ٹائم موجود ہیں امرودیں دے باغ دے وچ۔ اے ویسی میرے ماموں جان دا، جیڑھا جو میرے ماموں جان دا باغ گھدی کھڑے، اوندے کول معلومات گھننا ہے کہ یار توں اے باغ گھدی جو کھڑے، کیا تیکوں روزی وی بچدی پئی ہے یا سیل اچھے طریقے نال امرود وغیرہ تھیندے پئے ہن یا کیا نہیں تھیندے پئے۔ چلدے ہیں اتھائیں، ساݙے نال رہسو۔ اڄ دی ویڈیو بڑی زبردست تھیوݨ والی ہے۔ جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی نال سبسکرائب کرن یار، سبسکرائب کر گھدا کرو، بھلا تھیوے یار تہاݙا۔ اوندے کنے بعد ول کریں مزیدار ویڈیو شروع۔ اسی جوان ریڑھی لئی ٻیٹھے۔ کاکا سئیں کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ویسی، طبیعت سے ٹھیک ہے؟ کیا ریٹ ݙیندے پئے ویسی امرود؟ ماشاءاللہ تازے فریش فریش ہن سئیں۔ کیا ریٹ ݙیندے پئے وے کاکا؟ 100 روپے کلو۔ 100 روپے کلو؟ تے اگر توں 80 روپے کلو ݙیندا پیا ہاں میں اونکوں۔ چلو ماشاءاللہ روزی بچدی پئی ہے نا۔ شکر ہے، شکر ہے۔ ملیر میرے دے باغ دے جوتے کو بچا تھے کیا نہیں؟ ساݙے واسطے کیا ریٹ ہے؟ ٻول۔ اساں سارے امرود گھنݨا چاہنے ہیں تیݙے، ݙس۔ توں کجھ نہ گھن۔ ہاں تے توں کجھ نہ گھن۔ یار اتنا ناراضگی یار ساݙے نال ہے۔ ٹھیک ہے۔ توں ݙسا تاں سہی۔ جوان ویڈیو لڳدے نہیں بݨویندا، آہدے یار توں نہ گھن بس، اساں تیکوں ݙیوݨا نہیں سے چاہندے یار، توں مہربانی کر۔ چلو میاں 2 کلو امرود ݙے چا۔ تیکوں میں ہک پا ہی نہیں ݙیندا، ہک پا ہی نہیں ݙیندا۔ کݙے ویندا پئیں؟ جوان بھڄ ڳئے سئیں، آہدے یار لڳدے چور پئے ہیں تے میں اُݙے بھڄاوݨ واسطے ویندا پیا۔ یار اے لوگ پتہ نہیں ویڈیو بݨواوݨ کنے ݙردے کیوں ہن، پتہ نہیں کیا ڳالھ۔ آہدے سئیں کہ میں تہاکوں مُل نہیں ݙیندا تے تساں بہرحال کھاوݨا چاہو تاں کھا سڳدے ہو۔ اور ماشاءاللہ بھائی جان نے سئیں ساکوں امرود کٹ کے نا وی آئی پی تازہ تازہ فریش فریش اے سئیں کھویندا پئے۔ اگر تساں دوستو کھاوݨے تساں آ ونڄو، جد تاں اساں تاں پئے ہیں کھاندے۔ مہربانی کاکا، تیݙی ایہا محبت ہے میاں۔ توں آخری، تیݙے بعد قیامت۔ ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ بسم اللہ جناب، کیا حال ہے سئیں؟ امرود کھاندے وے؟ آؤ، امرود کھاؤ۔ اساں میاں کھاندے کھڑے، تساں ہی کھاؤ سئیں۔ ہاں سئیں۔ ٻیا، طبیعت سے ٹھیک ہے، مزاج ٹھیک ہے، سب خیریت ہے؟ گھنو وے ٻالو، گھنو، کھاؤ۔ اوئے ہک ہک کھاؤ وے یار۔ تساں ہی کھاؤ۔ ٻیا طبیعت سے ٹھیک ہے، ڄلو ساݙے کول۔ کوئی سیوا، کوئی خدمت شدمت۔ ماشاءاللہ سئیں بھائی جان نال گپ شپ لا کے بہت مزہ آیا سئیں۔ اور اللہ پاک انہاں دے رزق مال جان برکت پاوے، کیونکہ محنت کریندے پئن تے کافی دوروں آنے نی۔ کیڑھا علاقہ کاکا؟ ہاں، غازی پور تقریباً اتھوں 10 توں 12 کلومیٹر دا بلکہ سفر ہے۔ اتھوں آنے بھائی جان سویرے سویرے اتھاں روزی کرݨ دی خاطر۔ اور مکی جیڑھی ہے، ہیں ٹائم تک وی خشک کوئی نہیں تھی، کیونکہ سویرے سویرے اتنا دھند ہوندی، حد کنے زیادہ۔ موسم بڑا خراب ہے اڄ کل ساݙے گاؤں دا۔ تے ایں وجہ کنے حالی تک وی مکی خشک کینی تھیندی پئی، خشک تھیسی تے اوندے کنے بعد ول شیلر ونڄ تھیسی۔ تاں بڑا مسئلہ بݨیا پیا، کسان حضرات جتنے ہن سارے شودے پریشان ہن۔ اڄ توں تقریباً 3 ݙینہہ پہلے ہک میں ویڈیو اپلوڈ کیتی کہ میں آکھیا جیڑھے جیڑھے دوستاں نے اگر مالٹے کھاوݨے ہن تاں آ ونڄن۔ اور پہلا بندہ ماشاءاللہ آ ڳئے وے میرے گاؤں دا مالٹے کھاوݨ واسطے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ مالٹے کھاوݨے تاں تساں ہی آ ونڄو۔ تساں ویڈیو ݙیکھ تے آئے وے؟ جی ہاں۔ پکی ڳالھ ہے؟ بالکل، 100% گارنٹی نال۔ اچھا، 100% گارنٹی دے نال آہدا پئے سئیں کہ اساں ویڈیو ݙیکھ تے آئے ہیں مالٹے کھاوݨ واسطے۔ تے اساں ہک پہلے کھوینے ہیں مالٹے، اگر تساں ہی کھاوݨے تساں آ ونڄو، جا تاں پرسوں تاں ختم تھی ویسن۔ ول بعد نہ آکھسو، دوستاں کوں ݙسانا بھئی بعد نہ آکھسن بھئی ول مالٹے اساں کھاوݨ واسطے آنے ہیں۔ بعد تے میاں نہ آوا ہے۔ سرائیکی ݙسو، سرائیکی۔ اچھا، ڄلو سئیں ہک مالٹا پٹ گھنو۔ اچھا، قدرتی ڳالھ ہے کہ اساں کھڑے وی ہیں ٹائم اپݨے باغ دے نال ہیں تے ملک صاحب نے ساݙے وستی دے ہن سئیں، کھوینے ہیں مالٹے جوان کوں۔ اے ہک اے کھڑے ہی، ٻیا اے کھڑے ہی تھیا، پٹ ڳئے۔ اوئے ہوئے ہوئے، ایݙا سئیں پیارا مالٹا ہے دوستو۔ تساں کھاوݨے تاں ول تساں ہی آ ونڄو، کٹھے ٻہہ کے کھاسوں۔ چینل کوں ضرور سبسکرائب کرو تے نال بیل آئیکن کوں دبانا نہ بھولنا۔ بھائی جان ایݙے محنت کریندے پئن، تساں کوئی سپورٹ نہیں کریندے، کوئی خدا دا خوف ہی کرو۔ اگر کوئی چھوہر دی ویڈیو آوے تاں تساں ݙاڈھا سپورٹ کرے۔ اے جیڑھی ڳالھ ملک نے کیتی نا، ٻہوں پسند آئی ہے۔ اگر کوئی لڑکی دی ویڈیو آوے تاں تساں بھائی تو کوں لائک کریندے وے، فالو کریندے وے۔ ہاں۔ کوئی بھائی جان دی ویڈیو کوں لائک کیتا چا کرو، کجھ نہیں تھیندا۔ دوستو، اڄ دی کیویں رہی ویڈیو؟ امید ہے کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، تاں تساں شیئر وی لازماً کیتا کرو تے کمنٹس وی کیتا کرو، لائک لازماً کیتا کرو یار، لائک ٻہوں تھوڑے ہوندے ہن۔ تے ماشاءاللہ ملک صاحب کوں مالٹے اساں کھوا گھنوں۔ تاں امید کرینے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو۔ بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم، نیکسٹ ویڈیو نال سب تک اللہ حافظ۔ خدا حافظ۔